ਸੰਨਵਾ ਵਿਰਕਾ ਬਾਜਵੇਂ ਚੀਵੇਂ ਚਠਿਆਂ ਵਿੱਚ ਨਾਮ ਤੇ ਜਸ ਭਾਗ ਲੱਗੇ ਰਹਿਣ ਲੱਖਾਂ ਦੁਆਵਾਂ ਕਰਕੇ ਮਾਪੇ ਹੋ ਮੰਗਦੇ ਰੱਬ ਕਲੀਆਂ ਨੇ ਸੋਨੀਆਂ ਨੇ
امبرسر پاپا جمعے امبرسر تایا جمعے امبرسر بس بس مینوں لگ گیا پتہ شبیا کی گل او تہاڈی ماں دا روٹ ہی ایتھوں آ ماں باویں جا کے تے من والے بیٹھی رہے پتہ تیرے اوئے ہائے تیرے جمعے ہویا کی ہاں تیرے جمعے کی ہویا میرے جمعے بھکھیاں نوں بھوجن اے ہے تو شندا بڑا تھا بہت شندا تھا بھکھیاں نوں بھوجن او ننگیاں نوں کپڑے ہے تے رنڈیاں نوں رشتے پاٹو جادا نا دو دو دیندے ہن بس کر ایک رشتہ لیا او او کادے لی او پیڑی والے نوں دئیے جڑا بیاواں دی فوٹو بناوندا ہے بس کر اوئے ہندا وی کھیرا آئی لے کے جادا نا او گسا نہ کر کی گل اے او دی جوڑی رل جو تہاڈا روا بدل جو پاتے تیرے او میں کہتا ہے تو اپنی گل دس تیرے جمعے کی میرے جمعے میرے نانکے 8 دن دیگا نہیں لائیاں اے ہے دیگا بہت خوشی ہوئی بارہ دروازے امبرسر دیگا تراتی بند کرا دیتے بجلی نے مالک گرو ارجن دیو جانا بابا تیریا مسیا میں سات مسیا سک لیا تیرے پاپے نے گرو ارجن دیو کاکا دے تیرے مسیا آوا سات مسیا سک لیا ستی دن تیرے آوا مسیا آوا پاٹل جا لین کی جانا سی نہ تھوڑا جانا سی اور کی کرتا سی کچھ چکن کچھ بھی ٹہنی کٹ دے آڑا ناڑا لنگر کھا کے واپس آ جانا بس کر مسیا ادھر نہ جانا سی جی نہ تو جمیا نہ میں نہ تیرا ڈیڈی نہ تیرا بڑا جمیا نہ بڑی جمی 18 جی جمیا نہیں کوئی تے مر جانے اڑے اڑے آئے کتھوں جو ساڈی پنیری لگی ہے پاگل جاتا لگی بھی کیڑے شہر کتھے ترن تارن بس کر اوئے اوتھے گرو ارجن دیو نے دربار چ پانی پا دتا ہاں تے بوڑ ایک سکا ہو گیا اچھا تے 2 کلو بڑی نے پی لے اچھا تے اور بھی ویکھ لے ٹوکرے لا چھڈے پاگل جاتا اے بٹو چونا لائی دا بس کر اوئے جدوں میں جے میرے سارے چ وڈا میں جو وڈا تو وڈا 18 منیا تو چار دائیاں تین دائیاں پنڈ دیا دو لیندیا ترن تارن دو لیندیا جنیالے اچھا دو امبرسر ہاں جی ساری نے گھیرا بڑی پا کے ہاتھ جوڑ چار دائیاں آسے بہ گئی چار دائیاں پاسے تے دو منجی تھلے بڑ گیا او آسے پاسے دائیاں مائیاں دا حق ہے تے منجی تھلے کی کردیاں سی میری مووی بناون دیاں سی پر جڑا نہ ہوئے تے ای منڈا گئے کار آ اے دی مووی بنا کے کڈو بس کر اوئے باہر دے مرکی کر چھڑ اوئے گل سن تایا ہاں جدوں میں جمیا نا ہاں میں سنیا گل دتا تیرے وڈی پاکستان نال سارے علاقے چ ہاں پہنا ساڈا منڈا ہویا بڑی جیڑی پاپے دے گھر ہاں جی ਜਮੇ ਨਹੀਂ ਸਾਈ ਹਾਂ ਜੀ ਮੈਂ ਕਿਹਾ ਪਾਪਾ ਅੱਜ ਕੋਈ ਗਰੀਬ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਜਾਵੇ ਹਾਂ ਰਿਆ ਕੀ ਕਰਨੇ ਨੱਕ ਬੰਨਦੇ ਹੋ ਮੂੰਹ ਬੰਨਦੇ ਹੋ ਕੋਈ ਗੁਲਾਬ ਜਾਵਾਂਗਾ ਨਾ ਮੂੰਹ ਮੋੜਦੇ ਹੋ ਓਏ ਕੋ ਰਸਗੁੱਲੇ ਨਾ ਬੰਨਦੇ ਹੋ ਮੂੰਹ ਪੰਨੇ ਕਾ ਦੇਣਾ ਪਲੇਟਾ ਮਾਰ ਮਾਰ ਕੇ ਮਰ ਜਾਣਾ ਨਾ ਵੀ ਹੋਰ ਕੀ ਮਾਰਨਾ ਸੀ ਬਸ ਕਰ ਓਏ ਭੈਣਾ ਨੂੰ ਲੱਗ ਗਿਆ ਪਤਾ ਵੱਡੀ ਭੈਣ ਤੇਰੀ ਆ ਗਈ 3000 ਪੂਆ ਸੀ ਦੋ ਤਿੰਨ ਸਾਡੀਆਂ ਭੈਣਾਂ ਦੋ ਤਿੰਨ ਚਾਚੇ ਦੀਆਂ ਕੁੜੀਆਂ ہاں جی کٹھیاں ہو گیا آ گئی وڈی پہن آ گئی جڑی تیری پڑھدی وڈی آ وڈی او جڑی پڑھدی او پہن آ گئی او جڑی کار چلاوندی او تو نکی اوے او کیڑی جدی کھائے نہیں پاگل جاندا نا وڈی آ گئی بڑی ہاں جی پہن نو اکھ لگی اینو جو بیچارے بھرا ہاں جی اینو مشین لے دیو مشین لے کے دتی کرپین ڈب آ سالا کرپین نہیں دینی ڈبل لینی آٹا پین والی نہ نہ 14000 تے 2 لاکھ دی آئی 66 رہندی تے او روپے بناون والی دتی ڈبل مشین ڈبل کرچ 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 دتی کیڑی داڑھی منن والی پاگل جاندا نا وڈی لے جا بی بی کھا لے موڑ تے دکان با لے رہ کے آدا پاوے می وردا رہے مشین نہ کھلوے بس کر اوئے تے پاوے گکھی دی جام تو اتھے کر چھڈی ہاں جی دوجی آ گئی اچھا دوجی پہنے آ گئی اونوں 50 بوریاں
موجی دیا ایک نو شیر ٹریلیاں او کنک دیا لد کے دتی ہیں دو ٹرک لد دتے او مر جانے کو بھائی رہے میں جا پین لد لد کے ٹرک لدائے سانو رب نے خوشی دتی منڈا ہاں جی گڈے لد لا لدائے کا دے سینر دی پھک دے لدائے کیا لے جا پوا کا دے جی نیاڑے سارے سکھ پا دے بس کر رہے نیاڑے موتر دے بڑا مر جانا نا وڈی ماسی آ گئی ہاں پنڈا او باہر آئی جڑی او باہر امریکہ چوں نا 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 او کینیڈا چوں او دوجی ماسی انگلینڈ چوں او پرلی جڑی باہر آئی آ او مر جانے آئی کتھوں تینوں نہیں پتہ نہیں ہائے کتھوں آئی باتھروم چوں کے پاک لے جاتا نا او باہر والے کول آ گئی باہر والے کول پاس ہوندا تے اون دے کول دے ہتھ توڑن والا لیٹر سی لے جاتا نا ویکھ پاپا دا جا مڑیو ہاں جی اینو تردا دان دے تردا داج دیو او اک مجھ دتی اے سالیا مجھ نہیں دینی گھوڑی دے دی تو نہ چوئی جاوے نہ دودھ رڑکیا جاوے ہاں جی گھوڑی دے نہیں دینی گھوڑی تے لتے مارو او مر جانے موٹر سائیکل دیتا اے سالیا کیڑا اج پئی رہے او دتا کی تردا دان تردا داج دتا سارے چاچا تے دتاں دتا کی بلی دا بلونگا بلیک جادا کڑی دے اندر چوہے بڑے سی بات کر کچا اٹا ہی کھاندی رہی ہے اودے پنڈا تیرے او تایا ہاں جی او تایا اک پہڑا آ گئی ہاں جی ہاں جی میں تے گل چ کہنا پوڑا چنڑا آ رہا ਵੱਡਾ ਕਹਿਣਾ ਨਾਮ ਤਵੀਤ ਓਏ ਨਹੀਂ ਓਏ ਵੱਡਾ ਓ ਪੰਡਾ ਗੁਰੂ ਬੰਦ ਪਾਇਆ ਐ ਸਾਲਿਆ ਵੱਡਾ ਮੈਂ ਕਹੀ ਜਾਣਾ ਓ ਪਾਇਆ ਕੀ ਰਸ਼ਕੇ ਦਾ ਟਾਇਰ ਬਲੈਕ ਜਾਦਾ ਨਾ ਗੜਜ ਪਾ ਛੱਡਿਆ ਪੱਲੇ ਤੇਰੇ ਮੈਂ ਕਿਹਾ ਨਵਾਂ ਹਾਰ ਆਂਦਾ ਹੀ ਬਸ ਕਰ ਓਏ ਓਏ ਤਾਇਆ ਇੱਕ ਆ ਗਈ ਭੂਆ ਦੀ ਕੁੜੀ ਓ ਭੂਆ ਦੀ ਕੁੜੀ